السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وسلام انتين دمان أمتي إسلام كمال كستاد أتونك تعليل اسك جوكتان وولار كيني محمد شمال وكونو ألتالك مريكن كان وربا هل كان إنو وجبابو شيطان شلبي نتو الشيخ شلبي سيدا دو تخانين فو نتو الشيط شلبي سيدا دو تخانين فو أعوذ بالله من الشيطان الرجيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واحد أمود دا إني أرمها مالمهان أي ميديا اسكتا والسعودة وكميت شيطان شلبي إن أو كتنتي قومية جرروين أو أوقفي أو لغو باهن ياهي قبل إن أوصو قلو واسيد أو أغلق سيد بادن حدو أو ربو إن أدوم كسي نولادو إلا با نفتق هذا لكن وحان لين هاي أرمهاس أو كهد لي حدا اللبي هالكي إرادو waxaad u moodaan inaad ka dhareegsan tihiin sidaad u tihiin Soomaaliweyn waxaad u moodaan inaad hal hal u kala taqaaneen sidoo wuxuu sheegay taasina waa mid aan u dulqaadan karin sidaan u nahay beeshi jirar weyn waxaad ogtahay in ay adduunka tacliidiisa meel kasta ay joogan Soomaali waxa lagu tilmaamaa daarood iyo dir iyo isaaq iyo habiyo kabigooda waxaa dhalay sidaan ognahay jirar baa dhalay sidaan ognahayba oo adduunkana ogyihiin marka maanta inay caruurteena nagu caasiyaan waa arrin aan loo dulqaadan karin caruurteena maanta inay nagu tuntaan ee caruurteena maanta nagu caasiyaan waa mid aan loo dulqaadan karin sheekh shalabi waxaa dhalay jireer sidaad ogtahaanba magaca jireerna ma aha wax caay ah waa wuxuu u dhigan yahay habiyo mise daarood mise dir ayuu u dhigan yahay marka tilmaamo aan tilmaamno marka laakiin marka lagu tilmaamo mise markaan iraado habiyaha xun mise daaroodka xun haddaan iraado arrintaas ayada ah mise xof daaroodka faalxumada haddaan iraado waxaad u moodaa erig inuu isbedelayo marka laakiin daarood ninkaas hadduu ku dhusto haddaan iraado waxaan leenahay erig inuu meel fiican u socdo laakiin daaroodka xun haddaan iraado marka anaga kama xanaagsanin sidaan u nahay beesha jirar weyn laakiin waxaan ka xanaagsanahay erigu siduu u yiri oo dhahayo jareerta xun jareerta ma nebi oo ku matalo mise nebi sidee loogu matalay jareer allah subxaanahu wa tacaala aydiis wuxuu ku yiri laqad khalaqna alinsaana fii axsani taqbiib bini aadamka sidaad ogtihiinba waxaan ka awurnay allahu akbar أحسن ما أن سيدي إرغي إي لأدي إي دبيغي مثل لباحي مش شبابك معها أريما هاسوردن وأريما كوكسو الله بنايو شيطان شلبي الله سبحانه وتعالى إذي سبحانه كيري في أي سورة ما شاء ركبه سورة وقرح بدن أيان سارني بن آدمك شيطان شلبي وأريما هاسوردن أريما كوكسو نخنايو maanta gif ayaa gashay gifkaasna waxaa weeyaan inaad ka soo jawaabtid mise inaad apologize aad ka soo bixisid waa sida ugu dhaqsaday badan beesha jirar weyn adduunka ku nool waxaan ka rajaynaynaa in aan arrimahan aad ka dhiijisaan beesha caalamkan waxaan la socodsiin doonaa ayi t v adduunku yaalla inaan gudbino codkaas ka soo baxay sheitaan shalabi soomaalidana waxaan ka codsanaynaa ركز خط المامي معلمين تا شيوخين تا ان ايو وحي مركاسي علماء ان ارنتان اي واح اي كبح صدان اي كسو جوابان قل مدوك وحال الشيء ان اي ما انت نكي اي سو قوان آيان لكن نك قف كان او اسلع شيطان شلبي ارموه او كوهد لي مسا رقا اي دمرك قوميين تو كوهد كدو كما حدلم wariyaha wareysanayo quslaayo waxaad u moodaa inuu ku faraxsan yahay arrimahaas oo jareerta qoomiyeynta jareer oo loo leeyahay waa dad xun addooma ah waa arrin nagu soo noqonaysa soomaali weyn waa arrin nagu soo noqonaysa sidaan u nahay soomaali weyn culammada waxaan ka rajaynaynaa inay arrimahan ee soo farageliyaan madaxweynaha isku sheegka waxaan rajaynaynaa inuu soo gufargeliyo arrimahan
هدي عن لسه فرجلين واحد أوجاتان أرنت أنا أرن استاجي سو ماشان كوئك معها أرن داشان كوئك معها أرنتن ما هو كوئك عن كرتو ما هو كوئك عن كرتو أرنت أرن كوئك معها بس والله يو بالله يو تلا يبان كده أرتيه واحد أوجان يسين أرن معهن دعي ما أنت إن أرن ما كتم بيان ولا ما أي تاي وعنصرية حمى وعنصرية وعدوماسي هذا قريهن الوجوبتين هذا قبلهن معنا عدي أفر ساعة معلمة أتقص فتان أو أنا ميري هنا عايسان واحد أم جوتر دتك نهاي وحن عدوماسي معهن دتك وحن وعنصرية معهن وأرمى صوتن أرمى ما أنت أتكهد لك فت سيدا دوتهن سو معلوين واحد أم جوتر واحد أم جوتر رجع مكان هذا شرقي إني كبريهن 3,000 إلى 4,000 إلى 5,000 people إن الشركة لين عبك سجعة أو بقول كي بس سجعشين أي خص لين أي ده هين وخص أحسن تاي بقول كي وطبعا ده هين أريمهن أريم سكر معها أريم سكر أراها أراها أريم سكر معها ما هو كلاين أريمهن سير أبشي ترى وين لو يهاي أدون كتعديل ساكو جوكتان أريمهن وين أتكجوابتان وين أتكجوابتان أريمهن وين أتكجوابتان وين أتكلم هذا الشيء على ماذا دونك؟ مسلم على كل هذا مسلم آه ما سوانيس أرمان أرمان سوانيس ما ما نقص سوانيس أرمان أرمان نقص شخص شلبي أرمان كلنا خاضي والله وبالله ما كشان سوانيس كنت بتشرب أبغى كلنا كشان سوانيس أرمان وأرين لقيسوا شقي وأرين أمتي سوام على لقيسوا شقيسي إنا أنا جل نقول خطنتو فضلاً عن فضلاً واحد جننا أمتنا إسلام كعالم هذا ولو ماذا سوى معي إنه سوى في الجيش العالم تام سوى في الجرين وحن ولا يا وحن أوجه إنه كده دونان وسحسنية أنا جا من الغوط من كرو سيدنا هنا هي بس ترى الوين الله بان كود أرتيه معبود بان كود أرتيه نمنا مرنا من الغوط من كرو أمت إسلام كوحن كعسنينا أدوينا وحن كعسنينا إلهي بان تلانا نساراني نكيان قتل ماما يخوفك هدي حق قدبوين خوص لغا قونا وعرين عدي كوكوسة ونخنة سعدي خوص لغا قونا قد قيامها قوغن هدا قد يسن قد يتونت الموقتين ما انت قد كان قدا كوشرو شيخ شلي بيو قد كان قدا كوشرو ما انت قدا كوشرو انكو ليه ما انت قد كان قد كان وحان وبالن اه سيدا بيش جروين اوناهي ان ان كده يجنا ولو ماذا بيش جرر وين وحان كرد جينينا إنا عند عدل ما حان سوط في الكريسان ما حان إنا قرية لغوصو قلو لغو قفصدو ما حان ميري حان لغوصو قلو لغو عايو عدل نعمس ديوس ديوس ايان نخانيسا ديوس ايان نخانيسا بيش جرر وين حتى ديري جيسان يسان ديوس ايان نخانيسا حتى سان كو عامستان ها كو عامس انسان الدون هرمرا يا جوكتا كو عامسون السلام عليكم ورحمة الله وبركاته ديك يا بقالة يوم ريا مرة بين الناس يا هذا السلام عليكم يا جن الله يا نيك أنا نيك نروح حد كتبي إن أن كان مسلم إن أن كان مسلم مرنا ما مطل خادمينه السلام عليكم ورحمة الله وبركاته.